چي سائين چور آهيان ڪنهن کي چئي بابا دستگير کي سائين چور آهيان مريد به ٿيندومانء چوري به نه ڇڏيندومانء پر ٻڌ جاتي چوري ڪيان جي پڪڙجي پوان ته بچائجان. سبحان الله سبحان الله. هي جيڪڏهن ڪو ڪاپيء وارو جيڪو نه اصلي ڪاپ هوندو آ ڪارڊ ان جي ڪاپي تي ته ڪاپي پير به گهڻا نڪري پيا ٿا. جاڏي تاڏي ويندو ته ڪاپي به گهڻي ٿي پئي آ پر يار ڪاپيء جو وجود ئي نه هوندو آ اصل اصل هوندو آ. سبحان الله. اهي جو دستگير بادشاهه پير کي چئي سائين چوري به ڪندومانء، جي پڪڙجي پوان ته بچائجانء به. پاڻ فرمايوسين، ٺيڪ آ، هيڏي، ٺيڪ آ، تنهنجو شرط قبول آ، پر منهنجو به شرط اٿئي. سبحان الله. ابا، هي جيڪا اٿ ويهه شروع ڪئي اٿو سائين عباس صاحب، قبلا هنن کي ٿورو ويهار ٻارن کي. هٿ کڻجو سبحان الله. سبحان الله. هي جو آيو. سائين اهي ڪم به ڪندومانء. پاڻ فرمايوسين منهنجو به شرط اٿئي. ڪهڙو؟ فرمايوسين ڀلي چوري ڪري تنهنجي مرضي، وقت ڏکيو ايندومانء ته بچائيندومانء، پر پاڻ فرمايوسين نماز پڙهندين. سبحان الله. نماز پڙهندين، اهو منهنجو شرط اٿئي. چيائين سائين ٺيڪ آ، توسان اهو واعدو، هن سان اهو واعدو. هي نڪتو. گهر جو ويو ته مڇن کي وٽ ڏئي ڪري تيل هڻي ڪري چيائين هاڻي چوري ڪرڻي آ ته شڪارپور مان ڪرڻي آ. سبحان الله. من تان شڪارپور تي راضي آهيو جي اتئون چوري ڪنهن جي ٿئي. سبحان الله. الله خدا اهڙن کان بچائيندو. الله اهڙن کان هٿ کڻي چئو بچائيندو. هاڻي هن کي وارو مليو. تيل هڻي مڇن کي چي هاڻي وڏو ڪو ڌاڙو هڻڻو آ، ڇو ذمو به ته ڪنهن ڪامل کنيو آ نه. هي ويو بغداد جي گورنر جي گهر چوريء جي لاء، چوري ڪيائين، زيور کنيائين، چاندي کنيائين، سڀ ڪجهه کنيائين، ٻاچڪو ٻاچڪو ڀري هيئن جو ٻاهر نڪري آيو ته رستي ۾ صحن ۾ آذان آئي، الله اڪبر الله اڪبر. سبحان الله. هيئن جو آذان آئي ته هن يار ڇا ڪيو، هيڏو آذان آئي ته هوڏو پيرن جي پير دستگير جو واعدو جو ٿيل هيس ته ياد اچي ويس ته هاڻي عقل پيو چويس، او! غلطي ٿو ڪري، ڀڄڻ جي ڪر پاڻ کي بچاء. عشق ٿو چويس نانا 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 اڙي ڏس ته سهي. سبحان الله. هوڏي ڏس ته سهي واعدو ڪنهن ڪيو اٿئي. اهو ٿو چوي ته اهو چور جڏهن اها ڳالهه آهي هاڻي عقل به آيو عشق به آيو ته کٽي ويس عشق. اتي جو اتي الله اڪبر هي نماز جو شروع ڪيائين، نماز ۾ جو بيٺو هڪ رڪعتڙي پڙهي يا ٻه، هڪ رڪعت جو پڙهي ويو ته آذان هيس صبح واري ته ٻي رڪعت ۾ جو ويٺو هيو ويٺو هيو ته هاڻي خبر تڏهن پئي ته هو گورنر جيڪو ستو پيو هيو ته خواب ۾ سڏ ٿيس وڃ وڃ تنهنجو به ڪم ٿي ويو اٿئي. هي گورنر گهر مان بستري مان اٿيو، ائين جو ڀڄندو آيو، ائين جو ڏٺئين ته سان تي هڪڙو الله وارو بيٺو. سبحان الله سبحان الله الله وارو. هن جو ڏٺو ته ابا هاڻي هي ڏسو، هيئن جو ماڻهو نماز پڙهندو آ ته هيئن جو نماز ۾ هيو ته کڙڪو ته ٿيو. ابا هيو ته چور نه، هيئن جو ڏٺئين ته ڏڪڻي شروع، نماز ۾ الحمد کان وٺي ڪري الحمد کي جو پورو ڪيائين ته سوره بقره کي وتائين. هاڻي من قرآن پڙهي ڪي مونکي گهڻو پڙهيائين، قرآن کي گهڻو پڙهيائين، نما آ هن جي قرات يار جي کٽي ئي ڪونه پئي، هوڏو قرات نه پئي کٽيس، وڏو ڪو قيام ڪيائين ته هو به چوي گورنر هي ته وڏو. سبحان الله. ڀلي ڀلي کلو به سهي ڪو مرڪو به سهي ڪا ڇو ڇو جو خوش ڳالهه اهڙي آ پر ڳالهه ٺرندؤ هاڻي هن جو نماز وڌائي نه ته هن چيو ته يار وڏي ڳالهه آ وڏي قرات ڪئي اٿئي وري جو نماز جو پوري ڪيائين ته هيئن جو دعا جو هٿ ويا کنيائين ته هيئن دعا گهري او روئڻ لڳو چي مولا اڄ بقا بچائي باقي ٻيهر چوريء کان توبهان. سبحان الله. تنهنجو پير منهنجو پير، تنهنجو پير منهنجو پير. او سائين مولا هاڻي بچاء. ٻيهر منهنجي ابن ڏاڏن به توبه ڪئي. هيئن جو دعا مٿي پيو گهوري نه، هيئن جو دعا گهوريائين ته پيرن جا پير دلبر دستگير اچي ويس. فرمايائونس ان گورنر پيرن جي پير کي سڃاتو. چيائين منهنجا سائين اوهان جي وڏي مهرباني آ اوهان آيا آهيو. پاڻ فرمايائونس فرمايائونس تون هن کي سڃاڻين ٿو؟ چيائين سائين مان ته چيو هو ته ڪو ڪامل ملي. پاڻ فرمايائونس توکي اهو ئي فيض ڏيندو. پاڻ فرمايائونس ٿورو صبر ڪر صبر ڪر. پاڻ اها ولايت واري نظر پيرن جي پير دستگير جو نظر ڪيس پر دستگير ڪم سهڻي پيرن جي پير جن تي به نظر ڪئي آ سي ولي بڻجي ويا. ڪو ڪهڙو ولي بڻجي ويو ڪو ڪهڙو ولي بڻجي ويو پر ائين ڇو نه چوان ته ڪو مشورن وارو سردار بڻجي ويو ڪو سهڻا قمبر وارو سردار بڻجي ويو. اهي الله جا ولي کوڙ آهن.